Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. محبت آ ميراث اسان جي. اهي به ڪمائي کارائيندؤ ته ڪونه اسان کي. باقي جيڪڏهن اها ڄاڙي نه هڻندؤ نه، توهان کي سک ڪيئن ايندو؟ مردار ٿي ويندؤ نه مردار. هاڻي اسان مردار به ٿي وياسين. اڃا تائين ليمو گهر ڪونه آيو آ. منهنجي دوستن جي سامهون شاهدي ڏئي چڪو آ. پر سڀ کان پهريان انهي سانول ۽ بچل جو بلو ڪرڻ لازمي آ. چوين ڇا ٿو؟ تنهنجو هاڻي مون تي شڪ آ. هٿ سان منهنجي ڳچي ۾ تون فلم ٿي وجهين ها. صادق جي ڇوڪري مئل آ. ظاهر آ جيستائين ان جي قاتلن کي ظاهر نه ڪندو تيستائين ماٺ ڪري ته ڪونه ويهندو. مان تنهنجي عزت ڪندو آهيان پر ان جو مطلب اهو نه آهي ته تون چاچي ليمي جي باري ۾ گهٽ وڌ ڳالهاء. مون تي ڏکيو وقت هيو، چاچي ليمي منهنجو ساٿ ڏنو ۽ هاڻ ان تي ڏکيو وقت آهي، منهنجون همدرديون ان سان گڏ آهن. بابل سائين، سڀاڻي جي پهر ۾ مون کي انصاف گهرجي، ٻي ڳالهه نه بابل سائين. انصاف سڀاڻڪي سج ۾ ئي ٿيندو صادق. جي هو ڏوهي نڪتا ته انهن کي اها عبرتناڪ سزا ڏني ويندي جو هنن جو 70 نسلون به ياد رکنديون. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. ميراث اسان جي.